اهو معنيٰ عصر جو ٽائيم هيو 4 بجي جو؟ ها 4 بجي جو. اڇا گهڻا ڄڻا هيا تقريبن؟ 5 ته اندر هئا باقي ڇهون هڪڙو ٻاهر وتي ويو ڦرندو هو ۽ جيڪو ستون هو سو اهو وري جتان چڙهيا آهن اتي بيٺو هو. اڇا. ها جي پرائي گهر کان چڙهيا آهن اهو اتي بيٺو هو ستون ڄڻو 7 ڄڻا. 7 ڄڻا معنيٰ ٻئي گهر ڏانهن ڇت تان چڙهي تان جي ڏاڪڻ ڏانهن لٿا. ها ٻئي جي ڇت مان چڙهي پوء منهنجي مٿو ڇت تي چڙهي پوء هيٺ لهي آيا. معنيٰ ٽارگيٽ توهان کي ڪين يا پهريان هن گهر ۾ چڙهي چڪا. نه انهي ڪو نٽ پيا ڪنهن کي خبر ڪانهي ڪا. ٽارگيٽ اسان تي هو. ٽارگيٽ هوندو نه لازمي آهي هنن جو. گهڻا ائين هوندا آهن نه چڙهي ايندا آهن هڪڙي ڪوٺي ۾ سڪم نه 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 ٽارگيٽ سڌو سنئون اسان تي هو. صحيح. پوء ڪنهن کي خوش ڏسندا ته جيڪي اڄوڪا مسلمان. ها بهرحال پوء به ته معنيٰ جيڪو مقصد هو کڻي آيا ان ۾ ڪامياب نه ٿيا ۽ ٻيو بچاء ٿيو سرن جو. سرن جو الله سائين خير. ڇو جو فائرنگ چئو ٿا تان دوبدو ٿي وئي. ها بلڪل بلڪل. ۽ سي سي ٽي وي ۾ به نظر اچي ٿو. هر شي هر شي. ته جيڪو آ سو فائرنگ ۾ جاني نقصان نه ٿيو. نه الله سائين مڙئي معاف ڪيو. مون کي خبر پئي هتي جڏهن رڪارڊنگ تي آيس دادو سائين غلام مصطفيٰ وارن جي گهر ڌاڙو لڳو آ مون کي پهريون ته معنيٰ اعتبار نه پئي آيو ڇو جو ماشاء الله توهان به پنهنجي جاء تي هڪڙا مضبوط ماڻهو آهيو ۽ هٿيار پنوار هي هو ٻيو ٽيون پر پوء مون چيو ٿي سگهي ٿو اوچتو ڪتي واري جهٽي آ لڳي به ويندي آ. هاڻي اها ته ڪو انديشو ئي نه هو، اهڙي ته ڪا خبر ئي ڪانهي، اهڙي ته ڪا ڄاڻ ئي ڪانهي جو اسان جي ائين ٿيندو. سڀ ڪوئي بي کٽڪو ستو پيو آ، سڪون سڄي عمر ته آئي آ. صحيح صحيح. اتي ويٺا آهيون ته اهڙي ڪا ڳالهه ئي ڪانهي، نوعيت ئي ڪانه ٿي. صحيح صحيح. جيڪڏهن چوري به نه ٿئي آ، معنيٰ هڪڙي اها ٿيندو آ ڪو. ها پوء هاڻي اتفاقي جو اهڙو ڪم ٿي ٿو وڃي ته ڪا خبر ئي ڪانه ٿي پوي. ها نه صرف پوء به توهان مڙسي ڪئي آ، توهان جاڳيا هو وري توهان فائرنگ ڪئي. الله سائين اسان کي همت ڏني، اسان بائيڪر سان ان سان مان. اڃا به توهان چئو ٿا توهان اڪيلا آهيو توهان جوڙي ۾ هجي ها ته پوء سوڙهو ڪري وجهو ها. صحيح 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 صحيح. صحيح صحيح صحيح. ايس پي صاحب آيو انهي ۾ ڏيکاريان ٿو توکي وڊيو ايس پي صاحب جي. صحيح صحيح صحيح. ها انهي معنيٰ ڀاڪر پاتو اچي معنيٰ مونکي شاباس ڏني تعريف ڪئي منهنجي. ها ها. ايس پي صاحب جي وڏو تو ڪم ڪيو وڏي دليري جو مظاهرو ڪيو اٿئي. ماشاءالله. ڪڙيو چڙهيل آ وڏي ڳالهه آ ان کي ٽوڙڻ وڏي ڳالهه آ دل کپي گهڻو جان سو ويٺو ٻچڙا پنهنجا رت سائين گهڻو جان هو گهڻو جان اتفاق هڪڙو ٿي ٿو پئي ڇا ڪجي. جي دوستو هي اسان جي جيڪو نواب خان جي گهر جو سيٽ آ ان جو مالڪ آهي سائين غلام مصطفيٰ جتوئي صاحب انهن جي گهر ۾ جيڪو آ سو ٻه ٽي ڏينهن اڳ ۾ ڌاڙو لڳو ڌاڙيل جيڪي گهري آيا. ۽ هن جي گهر ڀاتين کي يرغمال بڻائي ڦر لٽ ڪشڻ جي ڪوشش ڪيون. سائين مصطفيٰ صاحب جاڳي پيو ۽ ماشاء الله هن وٽ هٿيار پنهنجا آهن پوء هن سان وري فائرنگ جي ڏي وٺ ٿي. فائرنگ جي ڏي وٺ ۾ ڦورو ڀڄي ويا ۽ ڪافي ڪجهه بچاء ٿي ويو. بس ڪجهه سرن ڏي الله سائين بچاء ڪيو. ها بس اهو آ ته سرن ڏي الله سائين سرن ڏي بچاء ڪيو. الله ڪندو لڳي ويندا چور. انشاء الله انشاء الله اميد آهي انشاء الله انشاء الله. جي دوستو هي ته هي سائين مصطفيٰ جيڪو آهي سو اڳي فارچونر ڏيندو هو مونکي نواب خان کي جيڪو آهي سو پاسنگ جي لاء هاڻي هيء گاڏي وٺي آيو آهي. سائين ڪهڙي گاڏي آهي؟ سائين ريو جي ريو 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 جي آر. ها جي آر. سو انشاء الله هن تي به وري پاسنگ ڪنداسي. زرينا بيگم جي لاء ڀاء ريوو وٺي آيو آهيان مان ريوو ريوو جي آر معنيٰ جيئن ايڪس لاء جي لاء هوندي آهي. نواب خان جي گاڏي وٺي ته ڏئي ٿو سوچو ته اندر گاڏي بيٺي آهي اها به ڌوڙ ۾ ته ڄمي وئي آهي. صفائي نٿي ٿئي صفائي نه بيهڻ جي لاء گاڏي بلڪل بيٺيون آهن. نه نه گاڏي هلي ٿي هاڻي آئي آهي سائين سائين مصطفيٰ صاحب چڙهي آيو آهي ان تي. وٺي ڪامران سولو آهن ٻئي جا ٺيڪ آ ٺيڪ آ ڪري وٺو. جيئن دل چويس تيئن ڪري. نينا کي به ڪنوار بڻائي وٺي آيو. ان وقت مون ڇا ڪيو؟ هي سائين مصطفيٰ صاحب جي ننڍڙي آ ۽ ماشاءالله ڪيوٽ آ. نالو ڇا آهي ادڙي؟ ها آصفه ماشاءالله ماشاءالله. هلو هلو ٿي آ سولو ٿي آ واهه واهه. سولو کان وڌيڪ ٿي ويس. ڪشش جي سڪل. بابا بي ڪرائي ٿو. ڪاڏو بيهان ٿا ماستر ٿا ڪيو. هلو پوء پوزيشن چينج ڪيو نه. هي گلاس کڻو کا پنهنجو ڪامران گلاس کڻ ڪامران. هلو هلو بس ٿي آ ٿي آ مان ويجهو آ قريب آ بس. هي سج لهڻ جا منظر آهن. ۽ سٺي هوا ٿي لڳي پئي. ها بهترين بهترين هوا بهترين هوا ٿي لڳي پئي. هوا هلي ٿي نه گاڏي جو شاٽ اسان بيٺا آهيون ڀر. ٿي ويو ٿي ويو ٿي ويو. هي اسسٽنٽ اسسٽنٽ اسسٽنٽن جو به اسسٽنٽ آهي. ها سائين ماجد شاهه اسسٽنٽن جو به اسسٽنٽ. ڪامران پنهور زنده باد. ڪيون ڪر ڇا آهي جملو ڏي. زرينا بيگم چئي ٿي ته سائين اڄ ڏاڍو خوش آهيو. نواب خان زرينا بيگم پنهنجي زرينا بيگم پنهنجي ڀاڳ تي خوش آهيان. قدرت واري منهنجي هنن هٿن جي لڪيرن ۾ اهڙو ته ڀاڳ رکيو آهي جو مان خواهش ڪيان ٿو ۽ اهو ئي ٿي وڃي ٿو. ها ڪيو هلو ڪيو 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 واقعي 7 منٽ سر 7 منٽ سر مونکي جيستائين تان ڳالهائيندا مان ها مونکي سر بابا ٿي ويو ڪم ٿي ويو بس هي ته صحيح نه وڃو سڌو مان ٻين کي بس 15 سيڪنڊ آهن. ها اهو به زرينا تي ڇڏيو اٿو نه. نه هو اصل ۾ جڏهن وڊيو اپلوڊ ٿيندي آهي نه پوء هلي هلي ڪنهن سٺي چهري تي ته بيهي نه. ها سر ها سائين اڄ ڏاڍا خوش آهيو. زرينا بيگم پنهنجي ڀاڳ تي خوش آهيان. قدرت واري.